خدا دا کعبے، اوں کعبے اندر، اوں کعبے اندر امام ݙیکھو۔ واہ واہ۔ خدا دا کعبے، اوں کعبے اندر، اوں کعبے اندر امام ݙیکھو۔ ملائک سارے درود پڑھدن، سلام ہی پڑھدن، سلام ݙیکھو۔ 30 سپارے کلام تھئے، 30 سپارے کلام تھئے، کلام تھئے، کلام ݙیکھو۔ اے 5، 12 تے 14 سارے، خدا دا سوہݨا نظام ݙیکھو۔ سلطان آہدے، اے نبی پئے جھکدن، امام آ ڳئے، امام ݙیکھو۔ ݙیندا پئے گواہی زمانہ حسین دا، ݙیندا پئے گواہی زمانہ حسین دا، مونڈھے تے چا کھڑیندے نانا حسین دا، امت کولوں نی مکدا خزانہ حسین دا، امت کولوں نی مکدا خزانہ حسین دا۔ سلطان رلݨا کائنی، دل نال ٻہہ کے سوچ، کئیں آکھے تیکوں رل ڳئے دیوانہ حسین دا۔ تے ہک بند۔ فقیر سمجھ کے ساکوں رول نہ چھوڑی۔ فقیر سمجھ کے ساکوں رول نہ چھوڑی، تیݙے شہر چ کیڑا لا ٻہسوں۔ چلو اے رنگ نہ تاں کہیں رنگ اچ، کہیں رنگ اچ ویس وٹا ٻہسوں۔ ہووے تیݙا شہر وت مونجھ کہیں، زندگی دی مونجھ لہا ٻہسوں۔ سلطان تیݙا در دھوڑ نہ تھیوے، در پلکیں نال لکا ٻہسوں۔ تے اساں لٹی ہوئی لٹ دے مال حصے، جتھاں دل آکھے کاکا سکوے۔ پھل کݙے کیتے نے پھل؟ چا ݙے یار، چا ݙے۔ مہربانی۔ پھلیں والے ہار، ہار چا ݙے، ہار۔ اساں لٹی ہوئی لٹ دے ہار ݙے۔ مال حصے، جتھ دل آکھے ساکوں ویچ چھوڑی۔ اساں تیݙے ہیں، رہ تیݙے ویسوں، پر میچݨا پووے میچ چھوڑی۔ واہ واہ۔ تیݙے زلف سیاہ دے قیدی، ٹھیک ہے۔ کر زلف دا ہک ہک پیچ چھوڑی۔ سلطان کوں جے کر چھوڑے تاں، پہلے تھل چھوڑی پچھے کیچ چھوڑی۔ مجاز ضرور کرو چھوڑی۔ اے قاتل مونجھا کیوں تھی؟ اے قاتل مونجھا کیوں تھی؟ ساکوں یکدم آن کٹھا کر۔ توں روز رسیں، اساں روز مناؤں، ساݙے نال توں روز رٹھا کر۔ کھل اپݨی آپ نکلدی، ساݙی کھل کوں آپ کٹھا کر۔ سلطان تیݙے اساں خادم ہیں، ساݙے دل تے آن مٹھا کر۔ مہربانی سئیں، مہربانی سئیں۔ توں لا گھن جھیڑے جیڑھے لا سڳدیں۔ توں لا گھن جھیڑے جیڑھے لا سڳدیں۔ اساں ساہݨا ہے سہہ ویسوں۔ پتہ کائنی زندگی کتنی ݙینہہ تیݙے دل دے وچ رہ ویسوں۔ پکھی واسیاں دے گھر کائنی ہوندے۔ پکھی واسیاں دے گھر کائنی ہوندے۔ جتھ جاہ لبھسی میں ویسوں۔ سلطان خالی ہتھ ویسوں پئے، تیݙے وطن توں کجھ نہ چیسوں۔ واہ، واہ، واہ۔ تے حکم تھئے عمران شاکر صاحب، جو ہتھ میں کولوں چھڑویندا پئیں، تیݙے ہتھ دیاں تلیاں سنڄ لڳن۔ واہ، واہ، واہ۔ ہتھ میں کولوں چھڑویندا پئیں، تیݙے ہتھ دیاں تلیاں سنڄ لڳسن۔ جیڑھی آڑ منیندیں سنگتیں دی، ایہے سنگتاں بھلیاں سنڄ لڳسن۔ واہ۔ جیڑھی چیز توں دید بھنویسیں توں، اوہے چیزاں بھلیاں سنڄ لڳسن۔ سلطان جݙاں میں مر ویساں، تیکوں شہر دیاں ڳلیاں سنڄ لڳسن۔ مہربانی، مہربانی۔ ایویں چند شعر غزل دے۔ اچھا، ہک شعر سݨایا۔ ہاں، زندگی دا پتہ تو ہک شعر پڑھ۔ ہک شعر۔ اے زندگی دے سارے سفر مکدے ویندن۔ اے زندگی دے سارے سفر مکدے ویندن، مجنوں کوں مارو پتھر مکدے ویندن۔ زندگی دے سارے سفر مکدے ویندن، مجنوں کوں مارو پتھر مکدے ویندن۔ ہک اینجھا بدن ہے، ہک اینجھا سر۔ چار لوگ بیٹھو، استاد لوگ۔ ہک اینجھا بدن ہے، ہک اینجھا سر ہے۔ جیکوں نہ کوئی تھیندا، جیکوں نہ کوئی تھیندا اصل و اثر ہے۔ پتھر تھی کے زخمی، پتھر ݙکھدے ویندن۔ اے زندگی دے سارے سفر مکدے ویندن، مجنوں کوں مارو پتھر مکدے ویندن۔ واہ، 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 واہ۔ بہت خوب سلطان صاحب۔ اللہ پاک سلامت رکھے۔ سلطان جݙاں میں مر ویساں، تیکوں شہر دیاں ڳلیاں سنڄ لڳسن۔ حاجی سلطان محمود سلطان صاحب خوبصورت۔